أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان؟ يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان؟ وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان؟ وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم. سبحان الله سبحان الله. قاري محمد طاهر جي زبردست ۽ بهترين تلاوت قرآن پاڪ ٻڌي سين ۽ هن پروگرام جي باقاعده شروعات تلاوت قرآن پاڪ سان ٿيندي آهي، توهان کي به خبر آهي. ناظرين، سنڌ ٽي وي پاران سڌي ريت پروگرام سلام رمضان کي حاضر ڪري مان توهان جي پيش خدمت باک پيرزاده اڄ حاضر آهيان. اڄ خير سان اٺون روزو آهي ۽ اميد ڪيان ٿي ته توهان ٺيڪ هوندا ۽ سٺي صحت سان گڏ توهان جا روزا به گذرندا هوندا. ناظرين، اسان جي پروگرام ۾ توهان کي خبر آهي ته الڳ الڳ فيلڊ سان علماء ڪرام موجود هوندا آهن ۽ نعت خوائيندا آهن ۽ نعت رسول الله صلي الله عليه واٰله وسلم جو ذڪر ٿيندو آهي، ڇو ته هي جيڪو بابرڪت مهينو آهي رمضان، ماه رمضان جنهن کي چئجي ٿو، سو ان جي الڳ ئي هڪڙي فضيلت آهي. ٻين سڀني 11 مهينن کان. هن جو پنهنجو هڪڙو رتبو آهي، الڳ آهي ۽ هي افضل آهي مهينو. هن ۾ جيڪو آ مان سمجهندي آهيان ته جيڏيون رحمتون ۽ نعمتون مينهن وانگيان وسنديون آهن مهمان اسان ماڻهن تي جيڪي مان چوندس ته امت محمدي آهيون ته اهو بهترين آهي ۽ سڀ کان سٺو اسان کي اهو موقعو ملندو آهي ته رمضان المبارڪ ۾ جيڏو ٿي سگهي پنهنجون نيڪيون ڪيون ثواب ڪمايون ڇو ته ان ۾ خاص هڪڙو چئجي ته ڄڻ ڊسڪائونٽ هوندو آهي الله سائين جي طرفان اسان ماڻهن ڏي. ۽ ناظرين هي جيڪو خوبصورت اسان جو پروگرام آ سا پيشڪش آهي سنڌ ٽي وي جي پر تعاون نه هوندو آهي ڪرشي جامي شيريء جو. ڪرشي جامي شيري 100% خالص عرقيات سان تيار ڪيل هڪڙو مشروب آهي، شربت آهي، جيڪو صندل ۽ گلاب جي عرقن سان تيار ڪيو ويندو آهي. ان ۾ جيڪا هڪڙي خالص ۽ ريفريشنگ ان جو فليورز آهن اهي ڏاڍا روح کي ۽ طبيعت کي اسان کي اڃا سٺو ڪندا آهن. لائيٽ لائيٽ هڪڙو ريفريشنگ انهن جو فليورز هوندا آهن ۽ افطاري هجي يا سحري ڪرش جامي شيري بهترين آهي سڀ کان فيورٽ آهي ۽ پسند به ڪيو ويندو آهي. هر عمر جو ماڻهو ٻار هجي يا وڏو هجي ڪنهن به عمر ۾ هجي اهو ڪرش جامي شيري کي انجواء ڪري ٿو ۽ ظاهر آهي جڏهن وري افطاري ۾ ايڏي اسپائسز اسان کاڌا کائيندا آهيون ته ڏاڍو اسان کي ايسڊٽي فيل ٿيندي آهي ڀاري ڀاري فيل ٿيندو آهي ائين لڳندو آهي ڄڻ گهڻو کائي ويا آهيون ۽ سحريء تائين اسان کي مطلب مزو نه ايندو آهي پوء جيستائين اسان بيچين رهندا آهيون ڪجهه نه ڪجهه ائين ٿيندو آهي ته بجاء ان جي جو ان کان پوء توهان ڪا دوا کائو يا ڪجهه ٻيو کائو توهان ڪرشي جامي شيري کي کير جي گلاس ۾ ملائي ڪري اگر پيئندا ته بهترين ٿيندو توهان جي صحت جي لاء به ڏاڍو سٺو هوندو ۽ توهان پوء لائيٽ محسوس ڪندا توهان کي ڏاڍو سٺو محسوس ٿيندو ۽ ڪرشي جامي شيري جو فليور الائچي فليور جيڪو تمام بهترين آهي هر دل عزيز آهي الائچي پاڻ خود جيڪو آهي کاڌن ۾ اسان استعمال ڪندا آهيون ته ان جو فليور جيڪو آهي ڪرشي جامي شيري جو ڏاڍو بهترين آهي توهان ضرور ان کي ٽرائي ڪندا ۽ هر سيزن ۾ بهار هجن گرميون هجن يا سيارا هجن يا ڪهڙو به سيزن هجي ڪرشي جامي شيري هر دل عزيز ۽ بيسٽ مشروب آهي ڪا اهڙي افطاري ڪا اهڙي سحري نه هوندي جنهن ۾ ڪرشي جامي شيري جي شموليت نه هجي ان سان گڏوگڏ اسان جي پروگرام کي جنهن تعاون ڪيو آهي اهي آهن سائرزا ٽيڪسٽائل بهترين ڊريس توهان اڄ ڏسو ٿا مونکي پاتل آهي اڄ ته هڪڙو خوبصورت مان سمجهندي آهيان ٽريڊيشنل هڪڙو لڪ ٿو اچي منهنجن ڪپڙن ۾ ڇو ته غرارو آهي هنن جو سائرزا ٽيڪسٽائل وارن جو ۽ عيد اچڻ واري آهي عيد جي لاء ته بهترين ۽ بيسٽ سليڪشن اها هوندي آهي اسان جن ڀينرين جي ته غرارو هجي ڇو ته ظاهر آهي ڊي ٽائيم جو هڪڙو هنن جو فنڪشن هوندو آهي اسان جو عيد ۽ عيد ۾ ظاهر آهي جيڪا اڄڪلهه جي موسم آهي نه ان موسم ۾ هن قسم جون ڊريسز جيڪي آهن اهي ڏاڍيون سٺيون رهنديون آهن ۽ توهان کي پاڻ کي به گرمي به فيل نه ٿيندي سٺو هڪڙو بهترين انهن جو ڪپڙو آهي بهترين انهن جي ڊريس آهي توهان ضرور انهن کي ڪانٽيڪٽ ڪيو انهن جي ڪانٽيڪٽ ڊيٽيلز ۽ ويب سائيٽ screen تي نظر ايندي هوندي ان سان گڏوگڏ ناظرين ظاهر آهي منهنجون ڀينرون جيڪي مون کي ڏسنديون آهن انهن کي مان چوندي هلان ته توهان کي بلڪل به انتظار ڪرڻ جي ضرورت ناهي ڇو ته هينئر اسان اتي ئي ٿا وڃون پيا توهان جو فيورٽ سيگمينٽ جڏهن اسان ڏيکاريندا آهيون فيصل کي شيف فيصل اسان سان گڏ موجود هوندا آهن ۽ ڪا نه ڪا سٺي ريسيپي ٻڌائيندا آهن سو اڄ به شيف فيصل کان پڇون ٿا ته اڄ ڪهڙي ريسيپي ٿا اسان جي پروگرام ۾ ٻڌائين. السلام عليڪم شيف how are you. السلام عليڪم الحمدلله ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو. اڄ ڪهڙي ٿا ريسيپي اسان کي ٻڌايو. اڄ مان جيڪو ٺاهيان پيو آلو ڀرا مرچ ٺاهيون پيا. اڇا. ها جيئن قيمي ڀرا مرچ هوندا آهن نه ته هي آلو جو مصالحو ٺاهينداسين ۽ هن ۾ اسان هن کي فلنگ ڪنداسين. زبردست. ۽ هن جي ريسيپي به مان جلدي ٻڌائي ڇڏان. ها ها. ڪي هڪ پاء پٽاٽا کڻندو هن کي بوائل ڪندو بوائل ڪرڻ کان پوء هن کي ميش ڪري وٺندو هن ۾ وجهندو ڪٽيل ڳاڙها مرچ هڪ چانهه جو چمچو يا حسب ضرورت لوڻ اڌ چانهه جو چمچو چاٽ مصالحو هڪ ٽيبل اسپون ويندو ۽ آمچور مصالحو جيڪو مينگو پائوڊر هوندو آهي اهو وجهنداسين کٽائي لا هڪ کائڻ جو چمچو زيرو هڪ چانهه جو چمچو ۽ ٿورا ساوا ڌاڻا وجهي هن کي مڪس ڪنداسين مڪس ڪرڻ کان پوء هي ساوا مرچ اچن پيا جرمن مرچ به هن کي چئبو آهي هي رمضان جي مهيني ۾ هي تکا ته نه هوندا نه؟ نه نه ڦڪا هوندا آهن. ماڻهو کائڻ کان پوء وري ستين آسمان تي پهچي وڃي. نه نه اهڙو ڪجهه نه آهي. هن کي واش ڪري هن کي ڪٽ لڳائيندو ٻج ڪڍڻ جي ضرورت ناهي هن جي اندر آلو جو مڪسچر ڀرندو. ها هي آ مڪسچر آلو جو زبردست بهترين مان ڏيکاريندي هلان پنهنجي ناظرين کي هن ۾ وري جڏهن مصالحا ملي ويندا ته پوء هن ۾ ٽيسٽ ڊيولپ ٿي ويندو ذائقو اچي ويندو. زيري کي ٿورو ڀڃي نه پوء ڪٽي وجهجو ۽ هتي گلاس هڪڙو کڻندو پهرين هڪڙي پيالي ۾ ڏيڍ ڪپ جيترو بيسڻ کڻندو ان ۾ ٿورو پاڻي وجهندو ڳاڙها مرچ حسب ضرورت ۽ ٿورو لوڻ وجهي گهاٽو پيسٽ ٺاهيندو گلاس ۾ ڀرڻ جو مقصد هي آهي ڪي جڏهن توهان مرچ کي ڪڏهن به ڪا به مرچ ڊپ ڪندا آهيو نه هن جي اندر ڊائريڪٽ وجهي هيئن ڪري ڊپ ڪري ڪڍندو هي ڏسو ڪوٽنگ ٿي ويندي. زبردست مونکي لڳو ڪو چيڪوء جو شيڪ ٺاهي رکيو آ اسان جي شيف فيصل اڄ چيڪوء جو خاص شيڪ ڪو بنانا شيڪ ڪو اهڙو اسموٿي ٿي لڳي پئي. هاڻي ڏسو بيسڻ وجهي گلاس ۾ وجهي ڊپ ڪندو نه ته هن کان ڇا ٿيندو ڪي توهان جي جيڪا مرچ آهي نه هي صحيح ڪوٽ ٿيندي ڪائي به شيء فرائز به ٺاهيو پيا نه ته هو گلاس يا جڳ ۾ سوري. ڪپ ۾ رکندا ڪوئي شيون کي ۽ هن کي اسان جڏهن فرائي ڪنداسين تلو ڪوڪنگ آئل سان گڏ وائٽامن اي ۽ ڊي کان ڀرپور آهي، لو ڪوليسٽرول آهي، اوميگا 3 موجود آهي ۽ جڏهن چوندا آهن اما تلو ۾ پڪائو همين صحتمند بنائو ته هن ۾ اسان ڪنداسين فرائي. بناسپتي گهي تمام بهترين آهي جنهن ۾ پراٺا توهان ٺاهي سگهو ٿا، مٺا ٺاهي سگهو ٿا. ته هاڻي ريسپي مان اسٽارٽ ڪيان ٿو باقي انٽيگريشن اسٽارٽ ڪيو توهان بلڪل ريسپي اسٽارٽ ڪيو ۽ اگر پوء به هاڻي اسان جي شيف ته گارنٽي وٺي ڇڏي آهي ته هن ۾ مرچ ڪونهن پر ڪجهه اهڙا ماڻهو جيڪي مون وارا جن ۾ نه هوندا آهن انهن کي به مرچ لڳندا آهن ۽ اسپائس ماڻهن کي اهي برداشت ناهن ڪري سگهندا ته اهي ان کان پوء جيڪو آهي سو ڪرشي جا مشري انجوائي ڪري ٿا سگهو توهان ۽ وري هن کائڻ کان پوء ٽپال جي ميزبان چانهه به آهي اها توهان جيڪو آهي يوز ڪري سگهو ٿا سو ته ظاهر آهي چانهه کان سواء افطاري کان پوء سڄو ڏينهن ماڻهو جيڪو روزو ٿو رکي ۽ سحري ڪبي آ، سحريء کان پوء سڄو ڏينهن ڪجهه نه ٿو کائي پئي ته چانهه جي ٻاڙ لڳي پوندي آ ڏاڍي. سو چانهه ضروري آهي، چانهه توهان انجواء ڪيو. ان کان علاوه چاٽ مسالا ۽ مسالا سڀ جيڪي مڪس ٿي ويا آهن. مڪس ٿي ويا آهن. هي ملڪا مسالا وارن جا هوندا مسالا. ملڪا مسالي وارن جا زبردست بهترين ڇو ته انهن جو هڪڙو پنهنجو ٽيسٽ آهي ملڪا مسالا وارن ۾. پنهنجو هڪڙو خوبصورت هٿ ائين لڳندو آهي ڄڻ گهر جا مصالحا آهن. اسان وٽ ائين هوندو آهي نه ته ڳوٺ ۾ اسان جون ڏاڏيون نانيون انهن جي هٿ جو ٽيسٽ اڄڪلهه ڪاٿي به نٿو ملي. اگر مان منهنجي ماء جي هٿ جو ٽيسٽ جيڪو آهي هاڻي مان سمجهان ٿي ڪٿي به نٿو ملي. اگر اها جيستائين نه پچائيندي چاهي ان جي ريسپي مان ئي ڇو نه ٽرائي ڪيان پر اهو مزو نه ايندو آهي ته ملڪا مصالحا ۾ اها شيء گهر واري فيلنگ ٿي اچي ائين ٿو لڳي ڄڻ ڪنهن ائين ڏاڍو پيار سان مصالحن کي تيار ڪيو آهي ته پوء کاڌن ۾ به اهو ٽيسٽ اچي ٿو. بلڪل. هي مرچ سڄا مان هتي ڀران پيو مصالحو جيئن آلون جو مصالحو هوندو آهي نه هي مرچن ۾ ڀرڻو آهي ڏاڍي مزي جي ٺهندي آهي ريسيپي. هن کي ٿورو مان چاهيندس ته اسان جو ڪيمرا مين ٿورو زوم ڪري ڏيکارين ته هن ۾ ائين ڪٽ ڪري ۽ اسان جي شيف هن ۾ آلو مصالحو مڪس ڪري ڇڏيو آهي زبردست بهترين. فل چڱي طرح فلنگ نيڪسٽ ويڪ سيکارندم قيما ڀرا مرچ هوندا آهن اهو به ٺيڪ آهي انشاء الله هاڻي جيستائين هي اسان جو فڪس ٿئي ٿو پيو ننڍڙي سائي وٺون ٿا سائي کان پوء وري حاضر ٿينداسين اسان سان گڏ مهمان هوندا اهي به اسان کي جوائن ڪندا ۽ انهن سان به توهان کي ملرائينداسين جيستائين جلدي جلدي هن جا مرچ فل ٿا ٿين توهان ننڍڙي سائي وٺي ٿو سائي کان پوء وري ملون ٿا سلام رمضان. مرحبا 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 سلام رمضان. ڀليڪار ناظرين سلام رمضان ۾ welcome ڪيون ٿا توهان کي ۽ اسان سان گڏ مهمانن به اسان کي جوائن ڪري چڪا آهن ۽ مهمانن جو مان متعارف ڪرائيندي هلان اسان سان اسان کي جوائن ڪيو آهي اسلامڪ اسڪالر آهي سيده مونا ڪاظمي السلام عليڪم ميم. وعليڪم السلام. توهان کي welcome ڪيون ٿا ان کان علاوه اسان جي پروگرام ۾ جن جوائن ڪيو آهي سي بهترين ۽ سريليون ڏاڍيون سٺيون نعت خوان آهن انهن کي به welcome ڪيون ٿا ناديه سولنگي اسان سان گڏ موجود آهي السلام عليڪم ناديه انهن سان گڏ سونيا شفيق السلام عليڪم ۽ عظميٰ السلام عليڪم ڏاڍو بهترين اسان وٽ جيڪو آهي مهمانن جي شموليت ٿي چڪي آهي انهن سان اڳتي ڳالهه ٻولهه به جاري رهندي ۽ ظاهر آهي نعت به ٻڌنداسين پر وڃون ٿا اسان جي ڪچن ۾ شيف کان پڇون ٿا جي شيف ڪٿي پهتؤ توهان ۽ اسان جا اهو تيار ٿيا مرچن وارا ڇا چئجي انهن کي بلڪل تيار ٿي ويا آهن هي جيڪي آلو ڀرا مرچ هي مان ٺاهي ڇڏيا آهن ۽ توهان ڏسي سگهو ٿا تمام بهترين هن کي چٽڻيون توهان کي تمام زياده ٺاهڻ سيکاري ڇڏيون آهن ڪيچپ سان گڏ جيئن به توهان کي سٺو لڳي ۽ هن کي توهان کائي سگهو ٿا ۽ جيڪو اسان وٽ آهي ملڪا فوڊ هن جو ڪيچپ ۽ چلي گارلڪ ساس به مارڪيٽ ۾ اويليبل آهي هتي اسان ٺاهيون پيا ڪرشي جامي شيرين قدرتي ارڪيات سان تيار ڪيل آهي تمام بهترين شربت آهي ۽ هڪ اڄ اسان ٺاهيون پيا کير ۾ ته هن ۾ اسان وجهنداسين تخ بلنگو تخ بلنگي کي پسائي وٺجو ٿوري پاڻي ۾ هڪ کائڻ جو چمچو ٻه کان ٽي کائڻ جي چمچي پاڻي ۾ پسائيندو هي 15 منٽ ۾ ڦولجي ويندو هي وجهي ڇڏيو ۽ ان کان پوء اسان هن ۾ وجهنداسين ٽي کان چار کائڻ جا چمچا ڪرشي جامي شيرين. ته هي ٺهندو کير وارو شربت لائيڪ ربڙي جيئن ربڙي وارو شربت چئبو نه ان ٽائيپ جو ٿيندو ٿڌو ڪندو ۽ هن کي پوء توهان کائي سگهو ٿا هن ۾ اگر توهان کي وڌيڪ فالودي جو ٽيڪسچر ڏيڻو آهي ته هن ۾ هڪ اسڪوپ يا اڌ اسڪوپ توهان هن ۾ آئس ڪريم به ڪنهن فليور جي ملائي سگهو ٿا ته زبردست هي فالودي وانگر هن جو ٽيڪسچر ٺهي ويندو ته هي اسان جو ڪرشي جامي شيرين تيار ٿي ويو آهي تخ بلنگو وجهي ۽ کير وارو شربت اسان جو ۽ هي توهان هن کي ٿڌو ڪري هڪ بوتل مان توهان 35 کان 40 گلاس ٺاهيندو. اگر هي ڏيڍ ليٽر واري بوتل آهي ته ان ۾ 45 کان 50 گلاس ٺهندا آهن. اگر هڪ گلاس ۾ چار کائڻ جا چمچا توهان يوز ڪندو ۽ ان جي علاوه هي الائچي فليور ۾ به دستياب آهي ۽ شوگر فري پيشنٽ لاء شوگر فري به مارڪيٽ ۾ ملي پيو. بلڪل بهترين شوگر فري به اسان وٽ هن ڪشي جا مشري جو شربت موجود آهي ۽ اهي ماڻهو جيڪي مٺو اوائڊ ڪندا آهن شوگر فري به انجوائي ڪري سگهن ٿا. وڏي مهرباني شيف ۽ thank you زبردست توهان جي ريسيپي هئي ۽ مون کي يقين آهي ته هينئر اڃا ٽائيم آهي منهنجون ڀينرون اها ئي ريسيپي ٽرائي ڪري سگهن ٿا اڄ توهان ٽرائي ڪيو ۽ پوء ٻڌائجو فيڊ بيڪ ضرور ڏجو ته توهان جي ريسيپي ڪيئن ٺهي. ۽ اگر ان ۾ ٿوري گهڻي چينجز اچي وئي آهي ۽ توهان کي ڪي ڪيوريز آهن ته توهان اسان کان سوال به ڪري ٿا سگهو. اسان جي يوٽيوب چينل تي ڪامينٽ به ڪجو ۽ وڊيو اپلوڊ ٿي ويندي آهي اڄوڪي تاريخ ۾ ئي توهان پليز اسان کي ضرور اپڊيٽ ڏيندا. هينئر اسان مهمانن ڏي وڃون ٿا اسان سان گڏ بهترين اسلامڪ اسڪالر مونا ڪاظمي موجود آ. مونا ڪاظمي آپ سي يه سوال هم کرنا چاهين گي ڪيونڪه بهت هي برڪتون کا مهينا بلڪل. الله کا مين سمجهتي هون اتني احسان هي هم پر هم ناچيز گنهگار بندون پر ڪي اتني بر هر سال ايڪ تحفي ڪي طرح همين نوازتا هي ڪي مهينا آ جاتا هي. بلڪل. اور همين اس بار ڀي هماري خوش قسمتي هي ڪي همين نصيب هوا يه مهينا اور آپ يه بتائين ڪي اڪثر انسان ڪي پريڪٽس ۾ آج ڪل يه بهت ڪم هو گيا هي ڪي لوگون ني دعائين مانگنا ڪم ڪر the هي اور شڪر ڪرنا ڪم ڪر ديا هي جو ديکا جائي ڪي اس ۾ ڪسي قسم ڪي انويسٽمينٽ نهين هي ڪوئي همارا نه خرچا اس ۾ آتا هي نه ڪوئي همين هوتا هي ڪي يار همين ڪوئي اس الگ ايڪ ڪيفيت ۾ جا ڪي دعا مانگني پڙي گي يه تو آپ اٺتي بيٺتي چلتي ڦرتي دعا مانگ سڪتي هي شڪر ڪر سڪتي هي ليڪن يه ديکي ڦر ڀي ڪتني مشڪل هي ڪي يه پريڪٽس هم نهين ڪر پاتي هماري لوگون ڪي روٽين سي يه پريڪٽس نڪلتي جاتي هي آپ دين اور هماري قرآن پاڪ اور دين اسلام ڪي حوالي سي اس مين اس ذرا اس چيز پر روشني ڊالين ڪي اس ڪي ڪيا فضيلت هي دعا مانگنا شڪر ڪرنا اور يه سب ڪم هو گيا هي تو اس چيز ڪو هم ڪس طريقي سي اوور ڪم ڪر سڪتي هين. بلڪل اعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسوله ڪريم واهل بيته الطيبين الطاهرين اللهم صل علي محمد وآل محمد وعجل فرجهم سب سي پهلي تو مين آپ ڪو اور اپني تمام سامعين حاضرين ڪو السلام عليڪم ورحمة الله وبرڪاته اور بهت بهترين سوال ڪي ابھي ھم جهان بھي ڪوئي پروگرامس ڪر رھي ھوتي ھين رمضان ڪي حوالي سي چل رھا ھوتا ھي ليڪن خواھر ني بھت بھترين سوال ڪيا ڪي دعا ڪي ھماري زندگي مين ڪيا اھميت ھي خود پروردگار عالم ارشاد فرما رھي ھين ڪي مين اپني بندي ڪو 70 ماھون سي زياده پيار ڪرتا ھون اور اگر سوال ڪيا جاتا ھي ھاتون ڪو بلند ڪيا جاتا ھي اور جيسي ھم ماں ڪا ڪيونڪه مثال the ھي پروردگار عالم ني تو ايڪ ماں ايسي ھوتي ھي ڪي ھم ڪسي چيز ڪي حاجت ھوتي ھي اور ھم ٿوڙي سي ضد ڪرتي ھين تو ماں کے دل جو ہے وہ مچل جاتا ہے اور فوراً کہ نہیں حاجت کو پورا تو مانگنے سے پہلے ہی ہماری وہ خواہش ہماری ماں جو ہے وہ پوری کر دیتی ہے اس کو پتہ چل جاتا ہے کہ اس کو اس چیز کی میرے بچے کو ضرورت ہے۔ بے شک اور اسی لیے پروردگار عالم نے کوئی اور مثال نہیں دی، کہا میں 70 ماؤں سے زیادہ اپنے بندے سے پیار کرتا ہوں۔ تو ہم جو چیز مانگتے ہیں پروردگار عالم سے تو پروردگار عالم کی اپنی کوشش ہوتی ہے کہ ابھی یہ نہ مانگے، وہ شہرگ سے زیادہ قریب ہیں، وہ جانتے ہیں کہ ہم کیا حاجت اپنے دلوں میں رکھتے ہیں، لیکن پروردگار عالم کو مانگنا طلب کرنا بہت پسند ہے۔ اسی لیے مولا علی ابن ابی طالب علیہ السلام ارشاد فرماتے ہیں، اور ایک مقام پر اسی حدیث کو امام محمد باقر علیہ السلام نے ارشاد فرمایا کہ افضل العبادہ الدعا، کہ یہ دعا جو ہے افضل ترین عبادت ہے، عبادات کا مہینہ اور رحمتوں کا مہینہ اور برکتوں کا مہینہ۔ جیسے کہ آپ نے کہا نا کہ ہماری زندگی میں آیا، یہ خوش قسمتی ہے کہ یہ بہترین مہینہ جنہیں مل گیا اپنی زندگی میں ان کے لیے خوش قسمتی ہے۔ بالکل زبردست بہترین، جزاک اللہ، بہت اچھے طریقے سے آپ نے سمجھایا اس بات کو اور آئندہ بھی بات چیت ہماری جاری رہے گی۔ ناظرين وقت ٿيو آهي ته نعت رسول الله صلي الله عليه واٰله وسلم ٻڌجي ۽ هينئر مان رڪويسٽ ڪندس سونيا کي، سونيا توهان پليز نعت جي شروعات ڪيو، بسم الله. صلي علي نبينا صلي علي محمد صلي علي شفيعنا صلي علي محمد ڪعبي ڪي در ڪي سامني مانگون گي يي دعا فقط ڪعبي ڪي در ڪي سامني مانگون گي يي دعا فقط هاتون مين حشر تڪ رهي ميري هاتون مين حشر تڪ رهي دامن مصطفيٰ فقط اور. हम भी मदीना जाएंगे, आज नहीं तो कल सही, आज नहीं तो कल सही, हम भी मदीने जाएंगे, आज नहीं तो कल सही, आका हमें बुलाएंगे, आका हमें बुलाएंगे, आज नहीं तो कल सही। पढ़िए सल्ले अला नबीना, सल्ले अला मोहम्मद। और तैबा की सैर को चले, कदमों में उनकी जान दे, कदमों में उनकी जान दे, तैबा की सैर को चले, कदमों में उनकी जान दे, दफन हो उनके शहर में, यही है इल्तिजा फ़क़त। पढ़िए सल्ले अला नबीना, सल्ले अला मोहम्मद। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। नाज़रीन, बहितरीन हिकिड़ो समा बंदिजी वियो आहे, इन करे मां चाहींदसि त हिकिड़ी ॿी बि नात असां जेको आहे शामिल कयूं प्रोग्राम में। मां रिक्वेस्ट कंदसि त मूंखे माइक प्लीज़ साहब पास करे ऐं नादिया सोलंकी खे मां रिक्वेस्ट कंदसि त असांखे नात ॿुधाए। जी नादिया बेटा, बिस्मिल्लाह। बेखुद के ये देते हैं अंदाज़ हिजाबाना, बेखुद को ये देते हैं अंदाज़ हिजाबाना, आ दिल में तुझे रख लूँ, आ दिल में तुझे रख लूँ, ए जलवाए जाना ना, आ दिल में तुझे रख लूँ, क्यों आँख मिलाई थी, क्यों आग लगाई थी, क्यों आँख मिलाई थी, क्यों आग लगाई थी, अब रुख को छुपा बैठे, अब रुख को छुपा बैठे, करके मुझे दीवाना, आ दिल में तुझे रख लूँ, ए जलवाए जाना ना, इतना तो करम कर लो, ए चश्मे करीमाना, इतना तो करम कर लो, ए चश्मे करीमाना, जब जान लबों पर हो, जब जान लबों पर हो, तुम सामने आ जाना, आ दिल में तुझे रख लूं। दुनिया में मुझे तुमने जब अपना बनाया है, दुनिया में मुझे तुमने जब अपना बनाया है, महशर में भी कह देना, महशर में भी कह देना, ये है मेरा दीवाना, आ दिल में तुझे रख लूं, आ दिल में तुझे रख लूं। ए जलवाए जानाना, आ दिल में तुझे रख लूं। जी चाहता है तोहफे में भेजूं मैं तुम्हें आँखें, जी चाहता है तोहफे में भेजूं मैं तुम्हें आँखें, महशर में भी कह देना, महशर में भी कह देना, ये है मेरा दीवाना, आ दिल में तुझे रख लूं। सुभान अल्लाह, सुभान अल्लाह। नाज़रीन, वक़्तु थियो आहे साईअ जो, साई वठूं था, साई खां पोइ वरी हाज़िर थियूं था। मरहबा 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 सलाम। अस्सलाम वालेकुम, welcome back नाज़रीन, भलीकार कयां पई। सलाम रमज़ान जी महफ़िल जारी आहे ऐं ॾिसंदड़ जेके आहिनि ज़ाहिर आहे उन्हनि खे लुत्फ़ ईंदो हूंदो, इंफॉर्मेशन बि मिलंदी हूंदी, दीनी इस्लाह बि थींदी हूंदी, असांजी पंहिंजी बि तव्हांजी बि। ऐं हींअर असांखे जॉइन कयो आहे फ़ाइका इकराम। अस्सलाम वालेकुम फ़ाइका, ऐं मां चाहींदसि त मां फ़ाइका जी नात खां शुरुआत कयां। सो फ़ाइका, आप नात बिस्मिल्लाह करें, आपको ये माइक हम देते हैं, आप प्लीज़ हमें नात सुनाएं। Thank you. सल्ले अला नबीना, सल्ले अला मुहम्मदिन, नबियों के नबी, उम्मी लकबी, कौनैन के वाले, मैं तेरा सवाले, मौला तेरा सवाले, आका तेरा सवाले। सरकार मदीने में बुला क्यों नहीं लेते, सरकार मदीने में बुला क्यों नहीं लेते, कमली में मुझे अपनी छुपा क्यों नहीं लेते, कमली में मुझे अपने छुपा क्यों नहीं लेते। मैं आऊं मदीना मेरी औकात नहीं है, मैं आऊं मदीना मेरी औकात नहीं है, गर आप बुला ले तो बड़ी बात नहीं है। मैं हूँ तेरा सवाली, आका तेरा सवाली, मौला तेरा सवाली, मैं हूँ तेरा सवाली, आका तेरा सवाली, मौला तेरा सवाली। सुभान अल्लाह, सुभान अल्लाह, बेहतरीन। ظاهر آهي جيڪي ڳالهيون اسان ڪيون ٿا ۽ جيڪو ذڪر ٿئي ٿو ته هنن محفلن ۾ خاص برڪتون ۽ رحمتون نازل ٿينديون آهن الله پاڪ جي طرفان. اميد آهي ته اسان سڀني تي الله جون رحمتون قائم هجن، نعمتون قائم هجن، برڪتون قائم هجن ۽ اسان سڀني کي توفيق عطا فرمائي ته اسان هن سڌي راهه تي جيڪو هلي سگهون، جيڪي پروردگار جو حڪم آهي، جيڪي نبي ڪرام اسان سڀني جا انبياء ڪرام آهن انهن سڀني جو جيڪو درس آهي اسان ان تي هلي سگهون. اسان سان گڏ اسڪالر صاحبه موجود آهي مونا ڪاظمي. جي مونا آپ سي ڊسڪشن هو رهي ٿي بهت اڇي باتين ڪر رهي ٿي آپ اس ڪو پليز آپ ڪنٽينيو ڪرين ڪي جو دعا ڪي فضيلت هي اور اس پريڪٽس ڪو جس طريقي سي همين عام ڪرنا چاهيي هماري بلڪل دعا ڪي اتني زياده فضيلت هي ڪي مولا علي بن ابي طالب عليه السلام نهج البلاغه ۾ ارشاد فرماتي هين ڪي جو ڇوٽي ڇوٽي نعمتين آپ ني دعا اور شڪر ڪي بات ڪي نا تو يه ساتھ ساتھ هي هين ڪي جب هم هاتون ڪو بلند ڪرتي هين تو وو فرماتي هين ڪي جو نعمتين پروردگار عالم ني تمهين عنايت فرمائي هين ان ڪا شڪر ادا ڪرو اور پھر پروردگار عالم سي نعمتين مانگو اسي ليي نهج البلاغه ۾ ارشاد فرمايا ڪي يه جو ڇوٽي ڇوٽي نعمتين هماري پاس هين نا جسي هم سمجهتي هين ڪي هماري پاس ڇوٽي گاڙي هي فلاں ڪي پاس بڙي گاڙي هي هماري پاس ڇوٽا گهر هي جيلسي حسد بلڪل ايسي هي ليڪن مولا علي ابن ابي طالب عليه السلام نسخه بتا رهي هين ڪي شڪر ادا ڪرو ڇوٽي ڇوٽي نعمتون ڪا اور ناشڪرا پن ڪر ڪي بڙي نعمتون ڪو اپني تڪ آني سي روڪو نهين اس ليي ڪي اگر هم ڇوٽي نعمت ڪا شڪر ادا ڪرتي هين تو وو شڪرانه پروردگار عالم ڪو اتنا پسند هي ڪي وو ڪهتا هي يه ڇوٽي نعمت ڪا اتنا شڪر ادا ڪر رها هي تو مين بڙي نعمت عطا ڪر ڪي اس بندي ڪو ديکون گا ڪي ڪتنا شڪر ادا ڪري گا تو يهي دعائون ڪي جو بات ڪي تو امام حسن عليه السلام روايت ڪر رهي هين ڪي ايڪ مرتبه ميري والده جناب سيده سلام الله عليها جو لخت جگر رسول خدا صلي الله عليه واله وسلم هين ڪها ڪي مين ني ديکها ميري ماء جو هين مصلي پر بيٺي هين اور عبادت ۾ مشغول هين بعد نماز جب دعا ڪي ليي هاتون ڪو بلند ڪيا تو پهلي اپني اقربا ڪي ليي دعا مانگي پھر اپني دوست احباب ڪي ليي دعا مانگي پھر محلي والون ڪي ليي دعا مانگي پھر رشتي دارون ڪي ليي دعا مانگي جب تمام لوگون ڪي ليي دعا تمام ھو گئي اور مصلي ڪو اٺاني لگي تو ڪهتي هين ڪي مين ني سوال ڪيا ماں آپ ني سب ڪي ليي دعا مانگي اپني ليي دعا نهين مانگي تو ايڪ مرتبه فرمايا ڪي وو شهرگ سي زياده قريب هي اور خدا ڪو يه بات پسند هي ڪي هم اپني دعائون مين جب دوسري ڪو شامل رکتي هين تو اپني ليي اگر دعا مانگنا ڀول ڀي جائين تو وو جانتا هي ڪي هماري دل مين ڪيا حاجات هين تو پروردگار عالم هماري دعائون ڪو هماري حاجات ڪو سن رها هوتا هي. بيشڪ بهت زبردست بهت بهترين طريقي سان توهان ٻڌايو ۽ جنهن طريقي سان انهن حوالو ڏنو بي بي حضرت فاطمه رضي الله تعالٰي عنها جو انهن جو اهي ته هڪڙيون رول ماڊل آهن انهن کان جيترو ٿي سگهي اسان جيڪي عورتون آهيون نياڻيون آهيون اسان سکي سگهون ته اوترو گهٽ آهي ڇو ته ان جي ڪا حد ناهي ان جي ڪا سيما ناهي پر هينئر نعت رسول الله صلي الله عليه واٰله وسلم جي ٻڌون ٿا ڇو ته ظاهر آهي ذڪر هلي ٿو ۽ ذڪر جڏهن الله سائين جي حبيب رسول الله صلي الله عليه واٰله وسلم جو هجي ته پوء اڃا چار چنڊ لڳي ويندا آهن محفلن ۾ مان جيڪو آهي عظميٰ کي گذارش ڪندس عظميٰ آپ ابھي نعت ھمين ڪون سي سنا رھي ھين. ميري دل ۾ هي ياد محمد ميري دل ۾ هي ياد محمد ميري هوٽون پي ذڪر مدينه. تاجدار حرم ڪي ڪرم سي. تاجدار حرم ڪي ڪرم سي. آ گيا زندگي ڪا قرينه. ميري دل ۾ هي ياد محمد. دل شڪسته هي ميرا تو ڪيا غم. دل شڪسته هي ميرا تو ڪيا غم. اس ۾ رهتي هي شاهه دو عالم. اس ۾ رهتي هي شاهه دو عالم. جب سي مهمان هوئي هين. वो दिल में। जब से मेहमान हुए हैं वो दिल में, दिल मेरा बन गया है मदीना, मेरे दिल में है यादें मोहम्मद। मुझको तूफान की मौजों का क्या डर, ये गुजर जाएगा रुख बदल कर, ये बदल जाएगा रुख बदल कर। ना खुदा ही मेरे जब मोहम्मद, ना खुदा ही मेरे जब मोहम्मद। कैसे डूबेगा मेरा सफीना, मेरे दिल में है यादें मोहम्मद। सुभान अल्लाह, सुभान अल्लाह। बहितरीन नात, बहितरीन, ॾाढो सुठो पढ़ियो इनखे उज़्मा। ऐं नाज़रीन, वक़्तु थियो आहे त साहीअ जो साही वठूं था, साही खां पोइ वरी हाज़िर थियूं था तव्हांजी ख़िदमत में। मरहबा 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 सलाम। Welcome back नाज़रीन, भलीकार कयूं पिया तव्हांखे पंहिंजे प्रोग्राम सलाम रमज़ान में। ऐं असांखे असांजे प्रोग्राम में हिन महफ़िल में जंहिं जॉइन कयो आहे उहे आहिनि नसरुल्लाह ऐं मोहम्मद हसन खुंबड़ो। हिननि खे मां गुज़ारिश कंदसि त मौलूद शरीफ़ असांखे ॿुधाइनि ऐं बिस्मिल्लाह कयूं था असांजे प्रोग्राम जो ही सेगमेंट इन्हनि जी परफॉर्मेंस सां। बिस्मिल्लाह। मुंहिंजे माल घर जा मालिक, मुंहिंजे सिर बचन जा साईं, मुंहिंजे माल घर जा मालिक, मुंहिंजे सिर बचन जा साईं। वठी असां जा, अॻु खां वठी असां जा अॻवान क़यामत ताईं, मुंहिंजे माल घर जा, मुंहिंजे सिर बचन जा साईं, मुंहिंजे सिर बचन जा साईं। खानी हथ जे निर्वार नात खां कयो, नंढपण खानी हथ जे निर्वार नात खां कयो, नंढपण खानी हथ जे निर्वार नात खां कयो। पर जे सॼा मोहम्मद, पर जे सॼा मोहम्मद, घर पेरड़ा बि पाई, मुंहिंजे माल घर जा मालिक, मुंहिंजे सिर बचन जा साईं, मुंहिंजे माल घर जा मालिक, मुंहिंजे सिर बचन जा साईं। शल शान तुंहिंजो ॻाए दिलदार दम ॾियां मां, शल शान तुंहिंजो ॻाए दिलदार दम ॾियां मां, शल शान तुंहिंजो ॻाए दिलदार दम ॾियां मां। तोखे ॾिसी मरां ऐं तोखे ॾिसी मरां ऐं कलमो बि तूं पढ़ाई, मुंहिंजे माल घर जा मालिक, मुंहिंजे सिर बचन जा साईं। अॻु खां वठी असां जा अॻवान क़यामत ताईं, मुंहिंजे माल घर जा मालिक, मुंहिंजे सिर बचन जा साईं। मन लफ़्ज़ को ڪو نه ڪوئي، تو وٽ قبول ٿي پئي من لفظ ڪو نه ڪوئي. تو وٽ قبول ٿي پئي من لفظ ڪو نه ڪوئي، تو وٽ قبول ٿي پئي. ٻيو ڇا کپي ڀلا جو، ٻيو ڇا کپي ڀلا جو، پنهنجو غلام ڀائين. منهنجي مال گهر جا مالڪ، منهنجي سر بچن جا سائين، منهنجي سر بچن جا سائين. بچڙن سميت بانو غلام نبي مهيسر، بچڙن سميت بانو غلام نبي مهيسر، بچڙن سميت بانو غلام نبي مهيسر. آيا غلام تنهنجو، آيا غلام تنهنجو، ڳايا ثنا سدائين. منهنجي مال گهر جا مالڪ، منهنجي سر بچن جا سائين، منهنجي مال گهر جا مالڪ، منهنجي سر بچن جا سائين. سبحان الله، سبحان الله. بهترين، بهترين. ۽ اهي اهي دعائون آهن جيڪي هر دل مان نڪرنديون آهن ۽ آمين ڪنداسين، انشاء الله هر ڪنهن جون دعائون قبول پونديون. مونا، آپ جو ہے، ظاهر ہے جس طريقي سے بات کر رہی تھی، پهلي هماري بات هو رهي ٿي، حسد کا آپ نے ذڪر کيا. حسد بہت زیادہ بڑھ گیا ہے ہمارے معاشرے میں، اور حسد کی وجہ سے جو اختلافات آتے ہیں، بہت زیادہ ناشکراپن آ گیا ہے، لوگوں کی طبیعت کا حصہ بن گیا ہے، جس کی وجہ سے جو سب سے زیادہ متاثر ہو رہا ہے ہمارا رشتہ سوسائٹی میں، جس کی سب سے زیادہ عظمت ہے، میاں بیوی کا رشتہ، اس میں اختلافات آ جاتے ہیں. بہت سارے وجہ ہوتی ہے اس کی. تو آپ ذرا ہمیں بتائیں کہ دین اور قرآن پاک کی روشنی میں اس حوالے سے کیا ذکر ہے کہ اختلافات ہوں اگر اس رشتے میں تو کیا عمل کرنا چاہیے، کس طریقے سے آپ اپنے رشتے کو بچا سکتی ہیں؟ بالکل، کیونکہ یہ رمضان کا مہینہ اور دعاؤں کی استجابت کا مہینہ، خود نبی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جہاں اتنی برکتیں، رحمتیں اس مہینے کے ہیں، وہاں پر سب سے بڑی فضیلت یہ ہے کہ جب کوئی روزے دار دعا مانگتا ہے، تو پروردگار اس کی دعا کو فوراً استجابت تک پہنچا دیتا ہے، اور جب اس منزل پر پہنچ جاتے ہیں، آپ نے حسد کی بات کی، تو میاں بیوی کے رشتے سے پہلے میں حسد کی بات کروں گی. حسد کے ساتھ ایک چیز اور ہے، وہ نظر بد. بعض دفعہ بہت خوش ہوتے ہیں، لیکن دوسروں کی نظریں اس خوشی پر بھی ہوتی ہیں کہ یہ اتنے خوش کیوں ہیں، یہ مسکراتے ہوئے کیوں نظر آ رہے ہیں؟ اور اگر اس زمانے میں ہم دیکھیں اپنے اطراف میں، تو بہت سارے لوگ یہی کہتے ہوئے نظر آتے ہیں کہ وہ حسد کا شکار ہیں، اور نظر بد کا شکار ہیں، اور اسی لیے قرآن مجید میں پروردگار عالم نظر بد کے لیے معوذتین، یعنی کہ سورہ ناس اور سورہ فلق کی تلاوت کو جائز قرار دیا، اور یہ بتایا کہ اگر آپ کو لگتا ہے کہ آپ کو نظر بد ہے، تو آپ اپنے اوپر پہلے ہی، جیسے ہمیں لگتا ہے نا، بعض دفعہ ہم جائیں گے کہیں، اور ہمیں نظر بد ہو جائے گی، یا بہت سارے لوگوں کو بہت زیادہ ہو جاتی ہے، تو ان کو چاہیے کہ سورہ ناس اور سورہ فلق اپنے اوپر دم کر کے نکلیں۔ اور بعض لوگ ایسے ہوتے ہیں کہ ہمارے لائف اسٹائل سے کوئی جیلس نہ ہو رہا ہو، ہمارا بڑا گھر دیکھ کر کوئی جیلس نہ ہو رہا ہو، یا ہماری گاڑی دیکھ کر کوئی جیلس نہ ہو رہا ہو، تو لائف اسٹائل کے لیے امام رضا علیہ السلام ارشاد فرماتے ہیں کہ اگر ہمیں لگتا ہے کہ نظر بد کا شکار ہو جائے گا ہمارا لائف اسٹائل، جس میں میاں بیوی کا رشتہ بھی شامل ہے، بعض دفعہ ہم دیکھتے ہیں کہ اچھے جوڑے، بہت اچھی ان کی کمپیٹیبلٹی بہت اچھی ہوتی ہے، اور لیکن آپ جو ہے واقعی میں اس چیز کو آگے چل چل کے بہت اختلافات آ جاتے ہیں۔ اکثر ایسا ہوتا ہے کہ پھر نظر لگ جاتی ہے، لوگ یہ کہتے ہیں۔ وہ نظر بد کا بھی شکار ہو جاتے ہیں، وہ حسد کا بھی شکار ہو جاتے ہیں، اور اتنا اچھا رشتہ، اور جب شکار ہو جاتے ہیں، اور اس کے بعد سوچتے ہیں کہ وجہ کیا تھی، تو وجہ اتنی بڑی نہیں ہوتی کہ جس کی وجہ سے یہ رشتہ ختم ہو گیا۔ تو نظر بد ایسی ہے کہ امام رضا علیہ السلام فرماتے ہیں کہ اگر آپ کو لگتا ہے کہ آپ کے لائف اسٹائل پر نظر بد ہو جائے گی، تو آپ معوذتین کو لکھیں، سورہ ناس، سورہ فلق، قل ہو اللہ لکھیں، اور اس کے بعد آپ سورہ الحمد لکھیں، آیت الکرسی لکھیں، اور ایک شیشی میں لکھنے کے بعد رکھیں، اور اس کو اپنے گھر کے کسی بھی کونے میں آپ اوپر کر کے اس کو رکھ دیں، تو کوئی نظر بد اگر آپ کی نظر بد کی نیت سے या हसद की नीयत से आपके घर पर निगाह भी डाल रहा होगा, तो आप सब लोग महफूज रहेंगे। बहुत अच्छा, बहुत। और यही वजह है कि आगे जो अगर हम देखें कि बाज़ दफ़ा होता है कि घर में ही कोई हुक्मरान बना हुआ होता है और कोई बहुत जालिम कोई एक होता है। देखिए मियाँ बीवी के रिश्ते की बात की ना, नबी अल्लाह फरमाते हैं कि जो इख्तिलाफात मियाँ बीवी के दरमियान में डालते हैं उनके लिए भी सख्त अजाब है, क्योंकि रिश्ता परवरदिगार आलम ने इतना पाक इतना ताहिर ये रिश्ता बनाया है। निकाह की जो अजमत है उसका जो एक अपना करम है कि बिल्कुल ना होते हुए भी दिलों में मोहब्बत पैदा हो जाती है इस रिश्ते के और बाद। उस मोहब्बत को ही आपकी बात को आगे बढ़ाऊं कि कुरान में परवरदिगार आलम ने फरमाया कि मियाँ बीवी एक दूसरे का लिबास हैं, मियाँ बीवी एक दूसरे का लिबास है। इस टॉपिक पे जो है हम थोड़ा सा पॉज लेते हैं और आइंदा कंटिन्यू करेंगे। अभी हीअं नात रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जो टाइम थियो आहे, वक़्तु आहे, सो असां जेको आहे नादिया सोलंकी खां हिकिड़ी नात ॿुधंदासीं। लब पे नाते पाकी का नगमा कल भी था और आज भी है, लब पे नाते पाकी का नगमा कल भी था और आज भी है। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी है, और किसी जानिब क्यों जाऊं, और किसी को क्यों देखूं, अपना सब कुछ गुम्बद खजरा, अपना सब कुछ गुम्बद खजरा कल भी था और आज भी है। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी है। पस्त वो कैसे हो सकता है जिसको हक ने बुलंद किया, पस्त वो कैसे हो सकता है जिसको हक ने बुलंद किया। दोनों जहां में उनका चर्चा, दोनों जहां में उनका चर्चा कल भी था और आज भी है। लब पे नाते पाके का नगमा कल भी था और आज भी है। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी है। सुभान अल्लाह, सुभान अल्लाह, बेहतरीन। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी है। इन ई रिश्ते जी जेको आहे क़ाइमु रखण जी दुआ आहे जेका हर को घुरंदो आहे। हींअर नाज़रीन वक़्तु थियो आहे ब्रेक जो, ब्रेक वठूं था, ब्रेक खां पोइ वरी हाज़िर थियूं था। मरहबा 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 सलाम। Welcome back नाज़रीन, हाज़िर आहियूं ब्रेक खां पोइ ऐं सलाम रमज़ान जी महफ़िल जारी आहे। बहितरीन ॻाल्हि ॿोल हले पई ऐं मोना काज़मी सां ॾाढी सुठी असांजी जेका आहे डिस्कशन हले पई। मोना, बात हो रही थी कि मियाँ बीवी के रिश्ते की, मियाँ बीवी एक दूसरे का लिबास होते हैं। बहुत खूबसूरत बात आपने की थी। मैं चाहती हूँ कि इसको आप और कंटिन्यू करें। बिल्कुल, मियाँ बीवी एक दूसरे का लिबास होते हैं और ख़ुद परवरदिगार आलम कुरान मजीद में इसको आयत की सूरत में भेज रहे हैं और ये क़यामत तक के लिए जो मियाँ बीवी हैं उनको एक चीज़ बता रहे हैं कि एक दूसरे के बारे में कुछ कहने से पहले हमें ये सोचना है कि हम एक दूसरे का लिबास हैं मियाँ बीवी। और ये हमें कौन सिखा रहे हैं? ये हमें ख़ुद नबी अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ौजा के जो एक बेहतरीन और कामयाब बिजनेस वूमेन जनाब खदीजा कुबरा सलामुल्लाहि अलैहा, इतनी कामयाब बिजनेस वूमेन थी। कि जब शादी की है नबी अल्लाह से तो उस वक्त खूब मालो दौलत और अरब की मालदार तरीन खातून थी, लेकिन हर चीज़ को इस्लाम की तबलीग में लगा दिया। मगर देखा तो सिर्फ अपना रिश्ता देखा और वो बेहतरीन रिश्ता कि रसूल खुदा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जब दुनिया से जाती हैं तो इतने ज़्यादा मगमूम हो जाते हैं कि उसको आमुल हुज़्न उस साल को कहा जाता है कि जिसमें बीबी जाती हैं और अपनी अबा, जिसे हम कहते हैं ना कि काली कमली जो ओढ़ कर रखा करते थे, वो अपनी अबा कफन के तौर पे जनाब खदीजा सलामुल्लाहि अलैहा को देते हैं। ये मोहब्बत है इनकी जो इस तरीके से परवान चढ़ी है कि हमारी रिवायात में भी मौजूद है। और इन्हीं की बेटी जनाब फ़ातिमा तो ज़हरा सलामुल्लाहि अलैहा आगे अपनी हक़ ज़ौजियत को निभाती हुई नज़र आती हैं कि वहाँ पर मौला अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम और जनाब फ़ातिमा तो ज़हरा सलामुल्लाहि अलैहा का रिश्ता देखें तो इतना हसीन और ख़ूबसूरत रिश्ता है कि मैं यहाँ रिवायत बयान करूँगी। हमें इसको खूबसूरती से लेकर चलना है, बताने का मकसद ये है। और इन हस्तियों ने हमें यही बताया है कि ये रिश्ता बहुत खूबसूरत है, इसमें पैसे की गुंजाइश नहीं है, इसमें आसाइश की गुंजाइश नहीं है, बल्कि इसमें एक गुंजाइश है तो मोहब्बत की दिल में जगह होने की और इतना एहतराम एक दूसरे का कि एक मरतबा रसूल खुदा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जब घर में तशरीफ़ लाते हैं तो देखते हैं कि जनाब फ़ातिमा तो ज़हरा घर के काम कर रही हैं और ख़ुद मौला अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम कहीं सब्जियों को काटते हुए नज़र आ रहे हैं, कहीं हेल्प करते हुए अपनी ज़ौजा की नज़र आ रहे हैं। आज हमने देखा कि शौहर अगर घर में आ जाते हैं तो वो एक गिलास पानी उठकर पीना भी ऐसा मायूस समझते नहीं करते, और अगर वो मिलने में थोड़ी देरी हो जाती है, ऑफिस से थक के आते हैं, एक चाय की एक प्याली थोड़ी सी देर हो जाती है उसके बनने में तो भड़कना शुरू कर देते हैं कि ये भाई देर क्यों हो गई, मैं कब से इंतजार। जबकि ऑफिस भी इतनी आसाइशों वाले होते हैं कि आप एसी में बैठे हुए होते हैं और वहां से उठकर आते हैं। मौला अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम को देखें तो वो खेती बाड़ी किया करते थे, मजदूरी किया करते थे, तब कहीं जाके वो चंद पैसे जो लाकर बिनते रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को देते थे तो उसमें भी वो शुक्र अदा करती थी। थोड़े से पैसे आते थे और वो थोड़ी सी आसाइशें हो जाती थी। यहाँ पर दर्द से उन बहनों, उन माओं के लिए, मेरे लिए, मेरी बहनों के लिए जो है कम कमाई की वजह से जो है वो घर में उनका एक बेचैनी सी हो जाती है और दूसरों को देखकर उनसे थोड़ा सा होता है कि भाई उसने ऐसे कपड़े पहन लिए, मुझे नहीं पहने, और फिर वो झगड़ा करती हैं और वो शिकायत करती हैं, गिले शिकवे हो जाते हैं फिर उस रिश्ते में बहुत ज़्यादा। तो देखिए जितना है शुक्र करना चाहिए, बिल्कुल, बस ये है वो कि हलाल का हो और वो मोहब्बत और इज्जत से आ रहा है। बेशक। और मौला अली अलैहिस्सलाम इसीलिए फरमाते हैं कि हमेशा अपने से नीचे वाले को देखो। बिल्कुल। जब हम अपने से नीचे वाले को देखते हैं ना तो हमें शुक्र करने की हमारे अंदर एक कुव्वत और ताकत पैदा होती है कि इनसे अच्छे तो हम हैं। आज हम देखते हैं हमारे पास छोटी गाड़ी है, हम उन्हें नहीं देखते जो बाइक पे सफर कर रहे हैं। कोई देखता है हमारे पास बाइक है, वो उसे नहीं देखता, जो साइकिल को तो देखते ही नहीं है। जब ऊपर वालों को देखेंगे तो ना शुक्रापन आएगा। और मौला के कौल के मुताबिक जब अपने से कम हैसियत वाले लोगों को देखेंगे तो हमें शुक्र का जज्बा हमारे अंदर पैदा होगा। और यही शुक्र सब्र है जब पैदा हो जाता है तो परवरदिगार भी कहता है कि अब बस आसाइशों के दरवाजे खोल दिए जाएं, क्योंकि इतना शुक्र अदा करने वाला बंदा, इतना सब्र करने वाला बंदा, क्योंकि ये सब्र भी इम्तिहान है और हर चीज़ का इम्तिहान है। कुरान में परवरदिगार आलम फरमाते हैं कि वला नबलुवन्नकुम बिशैइन मिनल जुई वल खौफ व नक्से मिनल अमवाल वल अनफुस व समरात, कि तुम्हें हर चीज़ के ज़रिए से आजमाएगा परवरदिगार, भूख के ज़रिए से, रिस्क की कमी के ज़रिए से, औलाद की कमी के ज़रिए से, ज़िंदगी के छिन जाने के ज़रिए से, मतलब हर चीज़ से आजमाइश है और हम उस आजमाइश को नहीं समझ रहे। आजमाइश वो कि कबूलियत आजमाइश उस वक्त है कि जब हम शुक्र बजा लाएं। और इसीलिए हमने ये हस्तियाँ देखी और यहाँ जिक्र ज़रूर जब सब्र और शुक्र की बात आती है तो मौला हुसैन अलैहिस्सलाम ज़रूर हमारे जहनों में आते हैं कि वो सब्र जो करबला में था, 3 दिन की भूख के प्यास बाद भी जो है आप शुक्र अदा कर रहे हैं और 3 दिन की प्यास के बाद भी आप सब्र कर रहे हैं। फ़कत आप नहीं कर रहे बल्कि छोटे छोटे बच्चे भी सब्र और शुक्र करते हुए नजर आते हैं। बेहतरीन, बहुत ज़बरदस्त, बहुत अच्छे तरीक़े से आपने बताया। अभी हींअर नाज़रीन वक़्तु थियो आहे त नात ॿुधूं। ॾाढियूं सुठियूं ॻाल्हियूं थियनि पियूं, इन्हनि ॻाल्हियुनि खे अञा असां कंटिन्यू कंदासीं। हिकिड़ी नात ॿुधूं था, नात खां पोइ वरी असां साईअ ते वेंदासीं। जी नादिया, तव्हां नात ॿुधाईंदा असांखे। अहिड़ी दिल सां दुआ कर मिठड़ी अमां, अहिड़ी दिल सां दुआ कर मिठड़ी अमां, वञी मुल्क मदीने। وڃي ملڪ مديني جون گهٽيون گهمان، اهڙي دل سان دعا ڪر مٺڙي امان. کڻ هٿڙا خدا ڏي ڀاڳ وري، دل ڪوڪ محمد ڪاڻ ڪري. کڻ هٿڙا خدا ڏي ڀاڳ وري، دل ڪوڪ محمد ڪاڻ ڪري. ڏسان روزو اکين سان هانءُ ٺري، ڏسان روزو اکين سان هانءُ ٺري. ٻي ڪانه اٿم ڪا دل ۾ تمام، اهڙي دل سان دعا ڪر مٺڙي امان، اهڙي دل سان دعا ڪر. آ ارادو اهو اڄ رات وڃان مان پڙهندي نبيءَ تي نعت وڃان. آ ارادو اهو اڄ رات وڃان مان پڙهندي نبيءَ تي نعت وڃان. جي پهچي اتي پر ڀات وڃان، جي پهچي اتي پر ڀات وڃان. آهن دردن راتيون ڏاڍيون تمام، اهڙي دل سان دعا ڪر مٺڙي امان، اهڙي دل سان دعا ڪر مٺڙي امان. وڃي ملڪ مديني جون گهٽيون گهمان، اهڙي دل سان دعا ڪر. سبحان الله، بهترين، زبردست. ۽ ناظرين وقت ٿيو آهي سائيءَ جو، سائي وٺون ٿا، سائي کان پوءِ حاضر ٿيون. مرحبا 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 سلام. Welcome back ناظرين، ڀليڪار سلام رمضان ۾ ڀليڪار ڪيان پئي توهان کي. ۽ مونا ڪاظمي سان تمام بهترين ڳالهه ٻولهه هلي پئي. مونا قاضي بهترين اسڪالر آهي، اسلامڪ اسڪالر به آهن ۽ شاعره به آهن. هن کي به انشاء الله ايندڙ اسان ٻين پروگرامن ۾ وري انوائٽ ڪنداسين. پر هينئر ڏاڍي خوبصورت هڪڙي ڳالهه پئي هلي مونا، بہت اچھي طريقي سي بات هو رهي ٿي هماري، اور اس میں سمجهتي هون وہ باتیں جو اصلاح دیتی ہیں ہمیں، بہت ہمیں مدد کرتی ہے ہمیں، بینگ اے پرسنل انسان، ایک فرد کے حوالے سے اچھی ہم اپنی پرسنالٹی کو، اپنے عادتوں کو، اپنے آپ کو ایک اچھا انسان ثابت کرنے میں جو ہے بہت مددگار ثابت ہوتی ہیں یہ باتیں۔ آزمائش کی بات کی آپ نے، ذکر کیا کہ اللہ پاک ہمیں کن کن طریقوں سے آزماتا ہے، اور سب سے بڑی آزمائش اولاد کی آزمائش ہوتی ہے، نہ دے کر بھی آزماتا ہے، دے کر بھی آزماتا ہے۔ اس ذرا معاملے پہ آپ روشنی ڈالیں۔ جی بالکل، آپ نے فرمایا نہ دے کر بھی آزماتا ہے اور دے کر بھی آزماتا ہے، اور نبی اللہ نے اس مہینے کے لیے فرمایا ہے کہ یہ اجابت دعا کا مہینہ، کہ دعاؤں کی استجابت کا مہینہ، کہ دعائیں قبول ہو رہی ہیں، اور اس مہینے میں جو رحمتیں برکتیں ہیں اس کی فراوانی ہے، پروردگار عالم رزق عطا فرما رہے ہیں۔ اور ہم سمجھتے فقط رزق جو ہے وہ کھانا پینا ہے، لیکن مولا فرماتے ہیں کہ رزق فقط کھانا پینا نہیں ہے، اولاد بھی رزق میں شامل ہے، ہمارا علم بھی رزق میں شامل ہے، ہماری برکتیں جو پروردگار عالم ہمیں عنایت فرما رہے ہیں وہ بھی رزق میں شامل ہے۔ ہم فقط کھانے کو یا پینے کو یا پیسے کو رزق سمجھتے ہیں، لیکن یہ اولاد بھی رزق ہے، اور بے شک پروردگار عالم اچھی صحت بھی رزق ہے، اچھی صحت آپ اگر اچھی صحت میں ہیں تو وہ بھی ایک رزق ہے، جو یہ ساری نعمتیں ہیں جو پروردگار عالم ہمیں ارشاد فرما رہے ہیں۔ اور اچھی صحت کی بات کی تو مجھے یاد آ گیا یہاں پہ کہ امام کا ایک قول ہے کہ آپ آیات الہی کی تلاوت کریں، اور اگر آپ شفا چاہتے ہیں تو قرآن شفا بھی ہے۔ कुरान में हर चीज़ मौजूद है। तो ज़्यादा से ज़्यादा जिन घरों में वैसे भी रसूल खुदा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम, टॉपिक से थोड़ा सा हट के बात है लेकिन बात से बात निकली, फरमाते हैं कि जिन घरों में आयात कुरानी की तिलावत होती है उन घरों में रहमतें, बरकतें, हर किस्म का रिज़्क परवरदिगार आलम भेजते हैं, शिफा नसीब होती है और इस तरीके से अहले आसमान को वो घर दिखाई देता है जहां पर तिलावत कुरान हो रही होती है, जैसे जमीन से हम सितारे देखते हैं कि वो चमकते हुए सितारे हैं। तो बात हुई आजमाइश औलाद की। जी जी। तो आजमाइश औलाद ये भी है कि औलाद जो है वो नाफरमान है, ये भी आजमाइश है औलाद की तरफ। परवरदिगार आलम ने औलाद नहीं दी है, ये भी आजमाइश है। परवरदिगार आलम ने औलाद दी है तो ये भी आजमाइश है, देकर ले ली है तो ये भी आजमाइश है। और ये सबसे बड़ी आजमाइश है कि एक नेमत परवरदिगार आपको दे और फिर उसको वापस ले ले, उसके बाद परवरदिगार आलम खुद आपको देखता है और अहले आसमान आपके चेहरे को देखते हैं कि अब हमारा रिएक्शन क्या है इसके बाद। तो इसके बाद हमारी आजमाइश है, खुदा ने दिया और वापस ले लिया, लेकिन उसके बाद की आजमाइश क्या है? अब हमारा सब्र बताएगा कि हम इस आजमाइश पे पूरे उतरते हैं या नहीं, हमारा शुक्र बताएगा। बाज़ दफ़ा जुमले क्या होते हैं कि सबको अल्लाह ने दिया और हमें नहीं दिया, हमें नहीं दिया, या हमसे देकर ले लिया औरों के साथ ऐसा क्यों नहीं? नाउज़ुबिल्लाह शिकवा आ जाता है, शिकवा दुआ में भी शिकवा करते हैं कि या अल्लाह हमसे क्या हो गई, आपने ये कर लिया, आपने वो कर लिया, ताकि नाउज़ुबिल्लाह वो तो सबसे बेहतरीन इंसाफ करने वाला। और ये जो शिकवा आ जाता है ना, यही जो है ना वो चीजें आ जाती है, बिल्कुल गलत ख्यालात बहुत ज्यादा आ जाते हैं, वरना अल्लाह से बेहतर तो और कोई नहीं जानता कि किसके लिए क्या सही है। नेगेटिव हम पहले हो जाते हैं और पॉजिटिविटी हम बाद में देख रहे होते हैं कि खुद परवरदिगार आलम फरमाते हैं कि क्योंकि वो 70 माह से ज्यादा, हमने इब्तिदा इसी जुमले से की थी कि हम 70 माह से ज्यादा मैं चाहता हूँ, तो अल्लाह को पता है कि हमारे हक में क्या बेहतर है और क्या बेहतरीन है। जब परवरदिगार हमसे औलाद भी ले लेते हैं तो इसके बाद हमारे मौला फरमाते हैं कि परवरदिगार अगर तुमसे बेहतर ले रहा है तो इसके बदले में तुम्हें बेहतरीन इनायत कर रहा है। कि ये नाशुक्री हमारे अंदर बहुत ज़्यादा है कि परवरदिगार बेहतरीन हमें इनायत करेगा, हम वो नहीं देखते, लेकिन बाद में हमें एहसास होता है कि रिश्ता ले लिया था तो उसके बाद बेहतरीन इनायत। बहुत अच्छा, जज़ाकल्लाह, बहुत बेहतरीन आपने बात की है। और हींअर वक़्तु थियो आहे त नात ॿुधूं ऐं मां तव्हांखे गुज़ारिश कंदसि त तव्हां नात ॿुधायो असांखे, छो त शो जो वाइंड अप आहे ऐं नात खां अॻु में ज़ाहिर आहे मां तावन जेको आहे ज़रूरु हैदर असांखे जेको आहे ज़फ़र भाउ मुंहिंजो आहे उहो यादि ॾियारींदो आहे, छो त ज़ाहिर आहे इंसान आहियूं, ख़ता जा पुतला आहियूं, कॾहिं कॾहिं ॻाल्हियूं विसरी वेंदियूं आहिनि, पर बहितरीन असांजी जेका हीअ महफ़िल आहे, असां जेका सजाई आहे ऐं रचाई आहे तव्हांजी इस्लाह जे लाइ, सा जेको तावन आहे करशी जामी शीरीअ जी। करशी जामी शीरी बहितरीन अर्कियात सां तयारु शुदा हिकिड़ो मशरूब आहे जेको तव्हां अफ़्तारी में बि इंजॉय करे सघो था, सहरीअ में बि इंजॉय करे सघो था, हर मौसम में करशी जामी शीरी बहितरीन तव्हांजो दोस्त आहे। तव्हां चाहियो त तव्हां खाइण खां पोइ करशी जामी शीरी पियो त पाण खे लाइट लाइट ऐं रिफ्रेशिंग फीलिंग ईंदियूं आहिनि हिकिड़ियूं, छो त हिन जे फ्लेवर जो ज़ाइको ई कुझु अहिड़ो आहे। हिन सां गॾु हिननि इलायची फ्लेवर बि इंट्रोड्यूस करायो आहे जेको तमामु बहितरीन आहे। इलायची पाण खाधनि में असां इस्तेमालु कंदा आहियूं, छो त इलायचीअ जा तमामु घणा फ़ाइदा आहिनि। डॉक्टर्स बि चवंदा आहिनि, हकीम बि चवंदा आहिनि, तव्हां किथे बि वञो टोटका, घरेलू टोटका इस्तेमालु कंदा आहियूं असां, उन्हनि में बि इलायचीअ जा ॾाढा फ़ाइदा आहिनि। त इलायची फ्लेवर करशे जामी शीरीअ जो आहे उहो पाण ॾाढो बहितरीन आहे ऐं उहो जेको आहे तव्हां हुनखे इंजॉय करे सघो था। हुन सां गॾोगॾु असांजे प्रोग्राम खे तावन कयो आहे साइरज़ा टेक्सटाइल वारनि। मूंखे ॾाढी ख़ूबसूरत ड्रेस पातल आहे, तव्हां ॾिसो था ॾाढो सुहिणो ड्रेस आहे, साइरज़ा टेक्सटाइल वारनि स्पॉन्सर कयो आहे। इन्हनि जी वेबसाइट स्क्रीन ते ईंदी हूंदी, तव्हां ऑर्डर करे सघो था। ईद अचण वारी आहे, मुंहिंजूं भेनरूं त ख़ासि तौर ते हिन कम में लॻी वियूं हूंदियूं, त हाणे ॿारनि जी शॉपिंग कयूं, वरी जेको आहे पंहिंजी शॉपिंग कयूं। सो शॉपिंग जे लाइ तव्हांखे अगरि सुठा कपिड़ा जोड़ा खपनि त साइरज़ा टेक्सटाइल खे ज़रूरु राब्तो कयो। नाज़रीन, हे जेको आहे अॼु जो प्रोग्राम पुॼाणी ते पहुतो आहे ऐं ईंदड़ सुभाणे वरी जेको आहे मुलाक़ात कंदासीं इंशाअल्लाह। ऐं ज़िंदगी रही त चांद राति ताईं असांजो साथ जारी रहंदो। दुआऊं कयो, दुआउनि जो भलारो महीनो आहे त हिन में दुआ कंदा रहो ऐं शुक्र कंदा रहो। ॾाढो बहितरीन असांजो प्रोग्राम हुयो, पर पुॼाणी ते पुॻो आहे। सो वेंदे वेंदे नात ॿुधूं था। नात खां पोइ असांजो जेको आहे करशी जो दस्तरखान बि लॻंदो, उहो बि तव्हां ॾिसंदा अफ़्तार ते। तव्हां सां गॾोगॾु असांजी बि अफ़्तार थींदी आहे असांजे महिमाननि सां गॾु, सो उहो बि करशीअ जो दस्तरखान असां लॻाईंदासीं। तेसि ताईं दुआऊं कयो ऐं मूंखे बि दुआउनि में यादि रखो। अलाह भाई। रब पाक समरो ॾे उॾेरी वञा, रब पाक समरो ॾे उॾेरी वञा, मुंहिंजो प्यारो। پنهلو آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. منهنجي درد سموري جو دارون، اهو هوت هٿن سان پاڻ ڪندو. منهنجي درد سموري جو دارون، اهو هوت هٿن سان پاڻ ڪندو. سبحان الله اهڙو عربيء کي، سبحان الله اهڙو عربيء کي، منهنجو عرض رڪل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. ڏينهن رات محمد مدنيء جي واکاڻ ڪيان، ٻيو ڇا گهرجي؟ ڏينهن رات محمد مدنيء جي واکاڻ ڪيان، ٻيو ڇا گهرجي؟ اتي هر شيءِ کي ٿو سڪون ملي، اتي هر شيءِ کي ٿو سڪون ملي. اهڙو راز رکيل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. رب پاڪ ثمر ڏي اڏري وڃان، منهنجو پيارو پنهل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. منهنجي مرسل جي ساراهه سدا هلي ارض و سما ۾ سدائين ٿي. منهنجي مرسل جي ساراهه سدا هلي ارض و سما ۾ سدائين ٿي. اهو راحت روح کي ڏيندڙ ئي، اهو راحت روح کي ڏيندڙ ئي، بس هڪ ئي گل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. اهو عرض هڪ اصغر جو، مون پاتي ڳچيءَ گل ڳاري آ. اهو عرض هڪ اصغر جو، مون پاتي ڳچيءَ گل ڳاري آ. وڃي جيئري مهيسر ماڳ پسي، وڃي جيئري مهيسر ماڳ پسي، جاٿي مدني مٺل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. رب پاڪ ثمر ڏي اڏري وڃان، منهنجو پيارو پنهل آ مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ سهڻل جي، هي ساهه به ٽنگيل آ مديني ۾. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D Islamic ۽ وڌيڪ اپڊيٽ لاءِ بيل آئيڪن کي ڪلڪ ڪريو.